ایندا وطن کیڑھا ہے؟ ایندی ذات کیا ہے؟ اے آہدے، توں تاں میکوں اڄ پئی آہدیں، کافی ݙینہہ ہو ڳئے نے، میں کوئی شہر دے ٻاہروں گھن وینداں، ایندے کنوں ساریاں ڳلاں پچھداں۔ جݙݨ میں ذات دا پچھداں تاں وت رووݨ لڳ ویندا ہے۔ آہدے، تیکوں تاں پتہ ہے شام غریباں توں بعد اگر ذات لکائی ودن تاں فقط صیاد۔ ہئی کوئی اڄڑا ہویا مسافر سید۔ شادی دی تاریخ رکھی ڳئی۔ سیدزادہ شادی آلی ݙیہاڑ سہرے پئی ٻیٹھے۔ اتھوں میں ہک ویݨ کریساں، ہک ویݨ بھئی ساݙی حاضری ہو ڳئی۔ مولا دے ڈھیر سارے مہمان ممبر تے تشریف رکھدن۔ شادی آلی ݙیہاڑ سہرے پئی ٻیٹھے تے روندا ٻیٹھے۔ ابو بصیر دیاں دھیاں دیاں، دھی دی سہیلیاں دا گزر تھئے نا جناب عاصمہ سیݨ دیاں، تے بنرے کوں روندا ݙٹھا نے۔ آہدن، جیندے نال تیݙا عقد پیا ہوندا ہے، او تاں زار و قطار روندا ٻیٹھا ہے۔ آہدی، جلدی کرو، میݙے بابے کوں سݙو۔ بابا جان، ایندے کنوں پچھو، اے روندا کیوں ہے؟ اگر اینکوں بھیݨی دی یاد آئی ہے تاں اساں شادی دی تاریخ ودھیندے ہیں۔ اے بھیݨی منگاوے۔ ابو بصیر شہزادے دے قریب آ کے آہدے، شہزادہ، ساݙے توں لک کے روندا رہیا ہیں؟ اگر بھیݨی دی یاد آئی تاں میں شادی دی تاریخ ودھینداں، توں بھیݨی منگا۔ آہدے، چاچا، میݙی کوئی ہک بھیݨ ہے؟ آہدے، میں ہزاراں محمل ݙے سڳداں۔ چاچے دے پاسے ݙیکھ کے آہدے، چاچا، ناراض نہ تھیویں، ساݙے پردہ دار تاں ٻاہر آندن جݙاں دین تے اوکھی بݨ ونڄے۔ ابو بصیر منہ تے ماتم کر کے آہدے، میݙا اللہ، دین دے پچھوں تاں رلی ہے علی دی دھی۔ صدقے، صدقے بھائی، صدقے، نوکر ہاں۔ لکھ واری آکھاں، لکھ وار۔ شادی ہو ڳئی، شادی آلی ݙیہاڑ۔ شادی دے بعد ہر کوئی دعا منگدے، اللہ میکوں اولاد عطا کر۔ اے واحد جناب قاسم بن امام موسیٰ کاظم علیہ السلام ہن، جیڑھے ہر عبادت توں بعد دعا منگدے ہن، میݙا اللہ، اگر میݙے نصیب وچ کوئی پتر ہے، اوں عزادار کوں ݙیویں جیندی جھولی خالی ہے۔ میکوں ہک دھی عطا کر۔ دعا قبول ہوئی چاچو عباس۔ اللہ نے دھی عطا کیتی، دھی ٹرݨ دی آ تھئی، بابے کوں دروازے تک پہنچاوے ہا۔ زندگی دی آخری ݙیہاڑ، بابے کوں دروازے تک پہنچاوݨ آئی ہے، بابے دا دامن نپیس۔ آہدی ہے، بابا، جیڑھے ویلے دا تیں قدم چاتے، میݙا ہاں ویندا لہندا ہے۔ بابا، اڄ توں ٻاہر نہ ونڄ۔ ابو بصیر آہدے، ٻچڑا، اڄ میکوں دیر ہو ونڄݨی ہے۔ جناب قاسم دی آواز آندی ہے، ٻچڑا، اڄ میکوں دیر ہو ونڄݨی ہے، کھڑ پوویں تاں ٻاہر آویں، ٻیٹھیں تھک پوویں تاں سم پوویں، میں تیکوں آپ جڳیساں۔ وطن آلیو، پیو ٹر ڳیا تے دھی کھڑ ڳئی۔ میں تہاݙے تے سوال کرینداں، 4 سالاں دی ٻچی چوکھی دیر کھڑ سڳدی ہے؟ چند گھنٹے کھڑی تے ٻہہ ڳئی، ٻیٹھی تے سم پئی۔ نانے دا گھر آ، کوئی یزید دا دربار تاں نہیں ہے۔ میں صدقے تھی پواں حسین بادشاہ دی دھی توں، جیڑھی ہک قدم چاوے ہا، وت ٻیا رکھے ہا، ٻیا چاوے ہا، ٻیا رکھے ہا۔ ہکل مار کے آہدی ہے، سجاد، میں تھک پئی ہاں۔ جی بابا میں نوکر ہاں۔ آہدی ہے، سجاد، میں تھک پئی ہاں۔ جی بابا میں نوکر ہاں۔ لکھ واری آکھاں، پیو ٹر پیا، آ کے ہک بندے میݙے جناب قاسم کوں ہک بندے نے سبیل کروائی ہے۔ آہدے، کون ہے؟ فرمیندن، ذات سید ہاں۔ آہدے، جݙݨ میکوں کوئی سید ملے، میں اوکوں تحفہ ݙیندا رہنداں۔ تحفہ قبول کیتا نے۔ وطن آلیو، جیویں گزردا ڳیا ہے، جگر چریندا ڳیا ہے۔ ہݨ اے قدماں تے واپس ولے، آواز آندی ہے، ٻچڑا دروازہ کھول۔ دھی دروازہ کھولے، پیو دے چہرے تے نگاہ پئی ہے، ہکل ماری ہے، آہدی ہے، بابا، اللہ دے ناں تے ݙسا، تیکوں کون مریندا رہے؟ آواز آندی ہے، میݙا ٻچڑا، میں کھڑ نہ سڳدا، جلدی کر، بستر بݨا ݙے۔ وطن آلیو، 4 سالاں دی ٻچی تاں تکیہ ہی نہیں چا سڳدی ہے۔ بی بی ہک پاسوں بݨاوے ہا، ٻئے پاسوں جمع تھی ویندا، ٻئے پاسوں بݨاوے ہا، ٻئے پاسوں جمع تھی ویندا۔ قاسم دی آواز آندی ہے، ونڄ جلدی کر، ماں کوں سݙ آ۔ ٹر پئی ہے، نانکی حویلی اچ آئی ہے۔ آہدی ہے، ماں، میݙا بابا پیا سݙیندا ہے۔ آواز آندی ہے، بابے کوں آکھ میݙی ٻہوں وݙی مجبوری ہے۔ واپس ولی آہدی ہے، بابا، ساݙی لڳدی جو کجھ نہیں ہے۔ دوبارہ ہݨ اے قدماں تے ٹر پئی ہے۔ میݙی سیݨ ایویں آئی ہے جیویں تسا پاݨی دو آندا ہے۔ آہدی ہے، قاسم، ناراض نہ تھیویں، تیکوں پتہ کوئی نہیں، ساݙا ستواں امام ہے، جیندا بھل ڳئی ہس۔ تلیاں ٹیک کے آہدے، ہائے او میں غریب دا باپ۔ اللہ اللہ۔ مومنین، 4۔